منشیات متعلقہ اے موقع ما شمئے کرا صرف سے گپ جئیں و پہ سمجھداریں مردمانی واسطہ ما سمجھیں ہمے سئیں گپ کافی انت۔ تو شما نشتگیں مردم درہا ماشاءاللہ سمجھداریں مردم ئے۔ اولی گپ اش انت کہ انسداد منشیات یا منشیات روک تھام حوالہ جد و جہدے کہ باز ساتھی کنگ آناں، بذات خود یک شریں جد و جہدے اور اشی حوصلہ افزائی کنگ لوٹی اور اشی حوالہ مردم ہر وڑے کہ آہانی کمک و مدد کت کن، آہانی کمک و مدد بکن۔ اور ما آہانی واسطہ یہ دعا ہم کئیں ہما مردمان کہ اے پروگرام آرا منعقد کتا اور اے مہم آرا شروع کتا، آہانی واسطہ ما یہ دعا ہم کئیں کہ اللہ تبارک و تعالی آہانی عزائم و مقاصداں آہانی ہمے ظاہر وڑا درست و صحیح بکن۔ دومی اے متعلقہ ما اے گپ جنگ لوٹی کہ منشیات قومانی واسطہ چنچو زہر قاتلیں، چنچو تباہ کنیں۔ آئیا فارسی ء جملہ اے گوشاں کہ عیان را چہ بیان، یعنی چیزے کہ واضح ہیں، عیان ہیں، آئی ء بیان کنگ ء ضرورت نہیں۔ تو منشیات ہلاکت خیزی و منشیات نقصان حوالہ ما شما ہر کس سرپدیں، قوم ہر فرد سرپدیں۔ آئی متعلقہ اگر ما صرف دو مثال بدیں تو منی خیال ء ہمے دوئیں مثال کافی آں پہ منشیات ہلاکت خیزی واسطہ اور آئی تباہ کنی متعلقہ۔ آ اشی کہ یک انسانے، یک مردمے یکے را زہر وارینی اور زہر وارینوک آرا ہما دمانا گویا کہ آئی موت واقع بی۔ دگہ یک مردمے آئی را انچیں زہرے وارینی کہ آ زہر آئی را ذلیل کن، بدبخت کن، سالانی سرا محیط ہمے ذلت سرا گوں زندگی گوازینان بی تاکہ تباہ بی۔ تو اے منشیات یک انچیں زہر قاتلے کہ اے آہستہ آہستہ گویا کہ مردم آرا تباہ کنانے و آئی زندگی آرا فلج کنانے و تاکہ آئی را موت آماچ و موت شکار کن۔ اور اے متعلقہ من گوشی کہ آ دشمن بہتریں کہ گوں یکیں تیرا مردم کارا تمام کن، چہ آ دشمنا کہ آئی ابری پادے بری، پدا دستے بری، پدا آئی را ذلیل کن، رسوا کن و تمامیں ذلت آفرینیان و بعد نو پدا آئی را کشی۔ آ و دشمنے، بلے چی دشمنا چی آ دشمن بہتریں۔ تو منشیات یقیناً ہمے وڑیں گویا کہ یک مئے واسطہ دشمنے کہ آ قومانا یبرے تباہ کن، ذلیل کن و ذلت و تباہ کنیا و بعد نو مردما موت آماچ کن۔ و من تو وتی علاقانی توکا چنچو جوان دیستا، ہر بازارا، ہر شہرا، اے بیان کنگ ء ضرورت ہم نہیں۔ من تو وتی فیملیانی توکا، وتی لوگانی توکا چنچو نوجوان دیستا کہ آ نوجوانانی جوانی قابل فخر بوتگاں، بلے ہمے منشیات وجہ آ گویا کہ تباہ بوتگاں، برباد بوتگاں، موت گویا کہ آماچ بوتگاں و آئی ظاہری سبب ہمے منشیات بوتا، ہمے نشہ بوتگاں۔ اور سیمی گپ کہ اے متعلقہ منی گوشگ لوٹیں، ما عوام ببیں یا سوشل ورکر بباں یا سیاسی لیڈر و ورکر بباں، ما درہا منشیات حوصلہ شکنی کت کنیں یا کہ منشیات فروشانی حوصلہ شکنی کت کنیں یا منشیات نوشانی ما حوصلہ شکنی کت کنیں، بلے منشیات ء را مکمل روک تھام اے مئے بسے گپ نہ ایں، نہ عوام اشی کت کن، نہ سیاسی لیڈر کت کناں اور نہ اشی ء را سوشل ورکر کت کناں۔ اے گورنمنٹ ذمہ داری ایں کہ منشیات ء را بروکی۔ اور اے متعلقہ ما صرف دو جملہ شمارا گوشیں و ما شمئے توجہ لوٹیں۔ من سمجھی کہ مئے گورنمنٹ انتہائی مضبوط ایں و آئی متعلقہ ما ہمے سمجھی کہ آئی ریٹ علاقہ سرا مکمل طورا قائم ایں۔ ما آئی را کمزور نہ سمجھی، ما سمجھی آ مکمل مضبوط ایں، آئی ریٹ ہم علاقہ سرا قائم ایں اور آ اگر بلوٹی اے منشیات ء را روکگ، گڑا من گوشی روچ باز ایں، گھنٹانی توکا بند بی، گھنٹانی توکا بند بی۔ تو منا اے گپا گوشے کہ چون گھنٹہاں بند بی؟ سمجھتے منشیات ہرا نہ لڈتا، اشترا نہ لڈتا، کوہا رنگراہاں چہ نیتیں آ بائی روڈ پیداگیں۔ اور اگر ما اے سوال ء بکی کہ مندا بگر تا تربتا، تربتا بگر تا پنجگورا، پنجگورا بگر تا کوئٹہ، چنچو چیک پوسٹ ء مختلف فورسزانی، ایف سی ء، آرمی ء، پولیس ء، لیویز ء، چنچو چیک پوسٹاں تو حساب ہم کت نہ کنے۔ و من لوٹی اگاں سرکار اشی ء را بروکی تو اشی ء را روکت ہم کن و من سرکار ء تمامیں متعلقہ مردماں گوں درخواست کنگانیں، اے تمامیں کمیٹی درخواست کنگانیں کہ مئے علاقہ و مئے ملک ءِ پلگارگ ءِ واسطہ شما اے جہد ءَ انچو کہ گوں ما شامل ئے گوں، ایشی ءَ مزید گوں ما شامل بہ بئے گوں و اے منشیات ءِ روک تھام ءِ واسطہ وتی مکملیں کردارے ادا کنے تاکہ منشیات روکگ بہ بی، اے دارگ بہ بی اور اے نسل، اے نوجوان کہ منشیات ءِ وجہ برباد بوگاناں، تباہ بوگاناں، مرگاناں، ایشانی دین ہم روگانے، ایشانی دنیا ہم روگانے۔ قرآن پاک توکا آیتے ہستیں، اللہ پاک فرمانے کہ منشیات نوش، کہ منشیات نوشی کاں، ایشی وجہ چے آ چہ دین و دنیا زبہر بی۔ و واقعتاً دین دنیا زبہر بوگانا۔ تو اے جہدا اے مئے کمیٹی ءِ ممبر کہ کنگانا، تمامیں افراد کہ کنگانا، ما درستانی گویا کہ حوصلہ افزائی کئیں، ما آہانی گوما ہرچی کہ منی وس و واکا بوت کن، ما آہانی گوما تعاونا تیاراں کہ گوں آہاں ما تعاون کنیں، ہر وڑے کہ تعاون کت کن۔ ما مولوی ایں، مارا مسجد گونا، تو مسجدانی ممبرا ہو ما منشیات ءِ انسداد متعلقہ استعمال کنیں۔ مردماناں گوشیں، و اے تمامیں بازارانی توکا انچو مساجداں، ما اے ممبرانو استعمال کنیں، مردماناں سرپدی دییں، مردماناں گوشیں، قرآن و سنت ءِ روشنیا گوشیں، و انشاءاللہ منا امید ایں کہ اللہ تبارک و تعالی مئے شمئے علاقہ چہ منشیات پاک اور صاف کن، اور شما دعا ہم بکنے کہ اللہ تعالی مئے شمئے علاقہ چہ منشیات پاک بکن، صاف بکن۔ وما علینا الا البلاغ۔